جو قبر اس تے رات جو قبر ہوندا ہے میاں ماں انن گھٹ چيو قسم دی ماں علی صاحب کو پوچھو ہانے بھی کمینن سپاہی بھی آنے زہرا دے قبر تے ہانے پولیس پولیس کل شاید ماں علی پئے ہوئے 1400 سال گزرے ہیں اج تائیں دیکھو کربلا کے روم دا بیٹھا کربلا ہے مدینے دے دکھن میں یہ ہی تفرق دا جو کربلا میں ماورن دے سامو پٹرن کے پہ مارن مدینے میں پٹرن کے سامو ماو کے دادی انو بلو جملو آن مقام پہ انجام پڑی ویو ڈاڑو بلو جملو آن تا جہ زہرا جو ہکو پہ بھاو نہ ہو ان کے مسلمان گھر میں اچھی اینجے کا زینب ارن بھائرن جی بھیڑن ہوئی عباس جی ہوندے عباس جی بھیڑن کے بازارن میں اچھی مالی مخصوص مسائب سبحانے پڑھنو رب تے مسائب تھیان دے لائے ایک بر روایت کو دو تاں جی اداداری ودے تمام آنکھا دعا وچاں دکھی قسمتا روان مارو ماو این دھی دی جو ماو بے دربار وئی تدیو بے دربار اندھا ہی لفظ این روان دینا شیعہ قوم این پھر روان دیا جو ماو صحاب ان جے دربار میں وئی دھیو شراب ان جے دربار معاف کجو جترا بھی اگر سادات سائیں سمیت بیٹھا ہے جنہیں ماں دربار میں وہی تک قبلہ انہیں متھے دے چادر سیدہ جا حد تک کھل لہا چودھاری قمیض ان جو حلقو ہوئے جنہیں علی جی دی شراب ان جے دربار میں وہی در زینب جے متھے دے چادر کھلے حد تک علی جی دی پسے گردن بدلہا چوداری بھائرن جے قاتلن جو حجوم ہو جنہوں جملو حلیوار تاں روایتا جملو نہ ہے بلکہ حقیقتا ہے روایتا زہرا دربار وہی ترجمان ہوئی روٹی آئی تضعیفہ بن جی وئی کمر جھکی وئی وار سفید تھی ویا قرآن مجھے متھے تے رکھو جنہیں زینب کے شام ماں گوٹی آئی گئی یہ زہرا کے نام بدو آن زاکرین کا دھیم نہ سنیا تو یہ علی کی دھیم جنہیں شام جا قید نبائے گوٹی آئی سگو بھاوا محمد حنفیہ ہر ہر تو سجاد کو پوچھے روئی جے تو سجاد ہو کے دست سہی ان نبی بن بے مجھے بے مزائی نہ بگے تو کیوں بگا لی ہوئے یہ کہ پڑھن تو جایا شرابی جے دربار میں علی کی دی بغیر چادر جے پسے گردن ہتھ پتھر جے مل جو اچھی بیٹھی مان سان تو مجھے سامو بیٹھا ہے جڑا دربار جے کے دربار نسی آیا ہے زمین جو کم تو ہاں ہے میں تھیا وہ کرے رو بھی جو رن قدمن دے آئے جتے علی ندی وچی بیٹھی مان کرن لفظن میں چوان جے سمجھو نا اتروی چاہی سکاں تو جدے کا شریف و مستور بھائر اساں گھر پہ اچن پسند نہ کرے اتے علی جو شریف دیر نمن بیوا بھاجا انسان جدے کا شریف و مستور بھرکو پائے پہ اچن گوارا نہ کرے اتے شرم و حیاء جی ملکہ بغیر چادر جی اچھی بچھی بے غیرت شراب پی تو علماء تا چون علی جی وڈی دی باہ تا جی ماتمدار جی دربار شام میں قدم رکھیو نا مارے دسو چون تا سائن دیوار کے موہ کرے بیٹھے
باقی پردادا اور بیٹا ہویا انہاں جو منہ تخت دے ہوئے یزید علیہ لعنت بے غیرت پچھا تو کرے یا کیرا قیدر مسدود نے جو منہ دیوار دے آ تے تو بنی ای تا علی دی دی زینب کیدو کو نے کڈے منہ چھوکے ہوا چوندا بڑی پردادار پردے جو نام دی ہے بے غیرت تو بنی جو علی دی دی کے منہ سامو یا منہ دربار میں پردن دی کوئی ضرورت کرنی اتے علی دی دی پان اٹھی تے او بے غیرت تو جو نوکرانیوں بھی پردن میں ویچو نبی جو دیر بغیر چادر جے بھی آری ان جملے زینب جے دربار کے ہلایا چمے ہوئیوں چلو چوں سب تو سب کرسی ہی شراب ہیں ہر ملک جا مانو بیٹھا ایک بے سان گالائے بری سفیر روم جرت کرے تے تو یزید تو تو چیو ہو ماں باغی مارا کہ قیدن تے جے تھی ماں نبی جی دی توجہ ہے ہائے بعد منجی آقا دادی پانجو سر پا اما فدا جی کو لے تے بے غیرت جے دو انہاں ضعیفہ کے ہٹایو ماں علی جی دی سان گل ہائی سپاہی حق جے اللہ جمعتا ضعیفہ او سفید زروالی اگیاں ہٹے ون حسن جو امیر علی جدی سنگل ہائیں دو سلام وفا جے ملکا جے وفا دے مجھے سائن فضا دی تے کیرا بے غیرت جے کو مہدے زندگی امیر زینب سنگل ہائیں جواندہ ضعیفہ نہ دنیا اسان تو کے لکھنا ہندہ تازیانا ہندہ سے پتھر ہاتھ پتھے کرے جدی جے کے ورن ور تازیانا ہنو انہن دی ہن لائے تو نبی کو حیاتی بھولی یہ زہرا سان گزاری ہو ہم یہ زینب سان گزاری تجھے پاک آزادانی جو قسم آ سائن فضا کے جڑی مل جو تازیانا لگان شام جی دربار میں خون جڑی مل پھوارا کرے وہن لگو روئی روئی رکو ہکڑو جملو تی چوی مجا اللہ یہ کوئے ہتھ ہیں جن سان زہرا جی خدمت یہ کوئے ہتھ ہیں جن سان حسن ہیں جو مانیو پچھنے ہیں سائن فضا کے دید کئی نہ دربارے مارے تو کچھ حبشی نظر آیا تلوار ہمائے پانجی ریت جو اچھائی شام جی دربار میں زارا جی قریب جدی او حبشی آو تانی غیرت جانے دیا تانی بادشاہ زادی کے تانیانا تھا قدم تانی سو جو سب ہی سپاہیں جو وجو امیر ہوئے حد کی آئے ہوئے کہ تو کیرا حسان جے غیرت کے لگارن واری کہ دیما تاہاں جی بادشاہ زادی ہاں مجھے نالو میمون آئی تو سوچن لگو پریشان تھی ہوئے پریشان تھی چھے تو چھاک تم آب میمون اشکبوز بادشاہ جی نیانی جے کا تخت دے پانی جدی رکھی مدین زہرا جی موکی نیانی رمانا جی دے حجاب جائے چیتی ہاں ہاں ہوں حافظہ ہاں تانا لئی ہوں حفظی کو صدا کو دیس جے نچھلے ہاں زہرا جو گھر ہیں در نشرابی جی دربار میں اچھے ہاں نہ تادیاں نہ لگنیاں اون وقت فضا روئی تے دیتانا نہ دے ہیٹ کندھ کرو کوئی تے نہ ڈس جو ماں اکیلی نایا موسیٰ زہرا جو دیر سب ماں اکیلی نایا موسیٰ علی جی دیر زینب سائر فضا جنہی مالی یہ جملہ چاہتا ہانے کو ابھی سیدھے فرق
پوئتے موٹیو تا پانجا سپاہی وٹی سدو تخت جے سامو اچی بیٹے تو یدید آسانی تو تھا جنگ تم آسان جے سردار زادی کی توہین کھیا لہذا ہانے آسان تو کہ نہ چلی دا دے دا اے جن میں یو منظر علی کے دھی زینب ڈٹو اسمان جو محمدی نے دیکھی روئی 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 جدی او نبی اندا سردار نانا نانا دشمن جو شہر نانا دشمن دی دربار اما فضا جا بھی وارث اسی تجھے دھی جو کوئی وارث نہ مجھے عباس رہے ہوا نہ مجھے اکبر رہے ہوا تمہیں کا ختم بک روایت ہوئے دو دربار ماں آیا زندان وہ ملن زندان جے کے چھت بنا ہے کچھ دیر کھانبا دربار میں ایک اعلان تو تھے دربار وارا پرد ہو گیا گردنوں جھکایا اکھیوں بند گیا جو بادشاہ دادی قیدن سان ملن دیئے دربار وارا گردنوں جھکایا اکھیوں بند کیا جو ہندا یزید جی گھرواری قیدن سان ملندی ادا دارا ہیڑا ہندا قمیضم جے حلقے میں جڑی مل زندان شام دے ہلی ایک قمیضا ہندا دی جے کا وہن دے دا کرسی وکھیوں تھی اجے جی زندان دے ہلی ہندا ہیڑا ہلی جی دی بی بن کے تھی جوے سجا آسانی بات شہزادی تھی اچے وڈی پردادارا رت جا چکا وہی پیس روئی روئی جدا مائی ماں اتھن جے قابلی نہ رہیوں وان دنیا تا پردو اساں وٹوں سے کیوں ماں پانے کرن وارا تھا اکھن تے درکان تمہاں گدری ہندا بالن سان گزرے پئی یا علی دی وڈی دھی زینب ننڈی بھین کے روئی تے دی کرسوم درا ہو رے تنہار کے رتھی اچے سائن کرسوم جے کو جملو چاہے وہ بڑو مصائب ہے کرسوم درا ہو رے تنہار بستر سہی سازا ملن گیر تھی اجے سائن کلثوم روئی تے دے لینا عباس کو پو جاگی جاگی مجھے نظر ہوئی سائن فرمائے تھی بین درا چٹائے نہار جی جو سائن کلثوم وری ڈٹھو یا زینب قیدنا
فرعون میں آئی کرسی سے اچھی ہوئے تھی ہر پتالا اور پانے اٹھ لگے بیٹھی دے روئے پنج منٹ گزریا یا ہندا علی نے دید کلے تے ہتھ رکھیو قید بی بی ماتا سا ملن آئیا شرمت کرمو سا سائن فرمائے تھی جوان چاہتی نائے جی قیدن بس اترو دس تہاں جو وطن کہلو وطن جو ناو آئیو سائن فرمائے تھی اسان جو وطن مدینو مدینے جو ناو آئیو ہندا کرسی چھلے سائن فرمائے تھی تو جو بادشاہ دادیاں مٹیت چھوئے تھی جسی تیدی قید مدینے وارن جو احترام تو جو چھو سان جو وطن مدینوں سائن فرمائے تھی وہ بدا تو سید جو مدینے سان چھلو رشتو جدی قیدن مدینے میں مجھا مرشد رہن آئی سائن فرمائی دی تجھے مرشد رجونا جدی وڈے جونا لو علیہ علیہ جونا آئیو سائن فرمائی دی علیہ جدی ان جانا آئی گا دھائی اسی تیتی دیکھ قیدن نو جائے Oh.
خیال آهوڑے پردے جو مالکان بغیر پردے دے وَسَيَّعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ